بلوچستان ءِ ضلع کیچ ءَ ڈینگی ءِ نادراہی ودتگ، ہمک دومی لوگ اثرمند انت۔ ہمک روچی ٹیسٹ رپورٹانی ردا 15 تا 20 کیسز ٹیچنگ اسپتال تربت ءَ، وھدے کہ 10 تا 15 کیسز در سرکاری نادراہجاہاں رپورٹ بوگا انت۔ ٹیچنگ اسپتال تربت ءِ ایم ایس ڈاکٹر خالد بلوچ ءَ احوالکاراں بریفنگ دیان ءَ گوشت، صوبائی وزیر جان سلامتی سید احسان شاہ ءِ پرمان ءِ ردا 10 نپادانی یک آئسولیشن وارڈے جوڑ کنگ بوتگ، بلے انوں ایوکا دو نادراہ اسپتال ءَ داخل انت۔ آئی ءَ گوشت، اپریل ءَ بگر داں جون ءِ ماہ ءَ اسپتال ءِ ریکارڈ ءِ ردا ایوکا ڈینگی ءَ چہ دو مردم بیران بوتگ۔ ڈینگی وارڈ ءِ انچارج اسسٹنٹ پروفیسر ڈاکٹر ظفر بلوچ ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ منی نام ڈاکٹر ظفر بلوچ ایں، اے وقت ءَ میڈیسن ڈپارٹمنٹ ءِ ہیڈ آں اور ڈینگی وارڈ ءِ انچارج آں۔ ساری ءَ یک دو ماہ ءِ توکا مئے کرا 21 مریض داخل بوتا، آ درو مطلب ریکور بوتگاں، او بھی کریٹیکل مریض بوتگاں، سیریسیں مریض بوتگاں، درو ریکور بوتگاں، وتی لوگاں شتگاں۔ ہمے دوران ءَ یک دو ایکسپائری بوتا، آ کہ سک کریٹیکل مریض بوتگاں۔ اچھا، اے وقت ءَ کہ مئے کرا مریض کایاں، دو قسم ءِ مریض کیت ایں۔ یک ایشیں کہ آئی ءَ کم و ڈینگی علامات باں، تپیں، سر دردیں، الٹی ایں۔ دومی آیاں ما کہ استیں پیناڈول اور ڈرپی چیزے دیں، لوگا را دیں، اے زیادہ ریکور باں کسانیں کیساں۔ دومی مریض کہ آ کریٹیکل کیساں، آیاں گڑا ما ایڈمٹ کنیں، وارڈ ءِ توکا ڈیلی آئی مانیٹرنگ کنیں، ڈیلی آئی ٹیسٹاں وغیرہ کنیں، پدا آ کہ شر باں گڑا ما ڈسچارج کنیں۔ آپسر تربت ءِ جاہمنند ڈینگی ءِ یک نادراہی ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ من سر ڈینگی وائرس ءِ مبتلا آں۔ و من ہپت ہشت روچے ادا ما اسپتال ءَ پیداک آں، من ٹریٹمنٹ من مینٹین ایں، جاری ایں۔ ہر روز ڈرپ جیں، دو ٹیم بس، اے ٹیم پدا ریں لوگ ءَ سر۔ و باقی اسپتال ءِ ادا گپا جنیں، ادا نہ رنگری ہستیں، نہ کہ ادا دگہ چیزی ہستیں، نہ اون سیٹی ہستیں، نہ دگہ چیزی ہستیں، سہولت سر سک ہچ نیستیں۔ لیٹرین ءَ برو بچار، اود سر تو وت بیمار بے، آپا پراں، چیزا پراں۔ بلاں اسپتال ایں۔ ما گوں ایز اے منسٹر آف ہیلتھ ءَ، وزیر اعلیٰ ءَ گوں ہمے ریکویسٹ ءَ کناں کہ سر تربت ڈسٹرکٹ ءِ کیچ ءِ توکا بادیں ادا اسپرے بہ بیت، ڈسٹرکٹ کیچ ءِ توکا اسپرے نیست۔ ڈینگی کیسز و ڈینگی وارڈ ءِ صفائی ءِ حوالہ ءَ ایم ایس ڈاکٹر خالد بلوچ ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ تقریباً ڈیلی ڈینگی حوالہ کم از کم 200، 220، 230 کسے ما ٹیسٹ کناں۔ آنی توکا برے کسے 20 پازیٹیو کے، برے 25 پازیٹیو کے، برے 30 پازیٹیو کے۔ اور ہرچ مریضی کسے مئے کرا ڈاکٹر کہ چاراں، آئی ایڈمیشن کی ضرورت بی، آئی ایڈمٹ کناں، آئی ءَ ڈیلی بیسس سرا کسے ما آہاں دوا دیاں۔ آ یک مریضی سے او پی ڈی کسے چاری روتیں، کسے آ گوشی من ڈرپ ما بدے، من لوگا ریں جائینے، اے وڑا کسے ما ڈرپ دات نہ کناں۔ ہما مریض کہ مئے کرا داخل با، فائل جوڑ بی، کسے ما ڈیلی بیس سرا کسے آئی ءِ دوا درماناں درساں ما دیاں۔ سر، واش روم کہ ہراب آں، شما ایشانی واسطہ چی گڑا گامگیج چست کنیں صفائی ءِ؟ واش روم ءِ واسطہ کسے ما سویپر وغیرہ کہ ہستن صفائی کناں، بلے ایشی کسے لین ءِ کمک پرابلم ہستیں۔ لین کسے ایشی کمک دیمترا مثلاً خراب بوتگاں۔ نو اے پدا ایشا گوشتے دوبارہ پروشگ لوٹاں، دوبارہ کسے برائینگ لوٹاں۔ نو ایشی ٹائل جتگاں، اگاں شما نو فوراً بپروشاں، پدا ٹائل کسے سجیں سسٹم درک خراب بی۔ نو ایشی واسطہ ما انتظاراں کہ تگہ ما ایشی ٹینڈری کناں، تاکہ لینا دوبارہ نوک بکناں، نوکیں لینے ما بکناں، تاکہ مسئلہ حل بی، ہمیشہ واسطہ۔ آئی ءَ گوشت، لس مھلوک گلگ کنت کہ سول اسپتال ءَ ڈاکٹر نیست۔ اگاں ڈاکٹر مہ بوتیں، گڑا ہمک روچ ایوکا او پی ڈی ءَ 1000 ءَ چہ گیش مریض چارگ بیت، گڑا اے مریضاں کئے چارگ ءَ انت؟ عکس کش امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔